بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الثالث الثانوي وثالثة ثانوي، إجابة كتاب البوكلت. ميرسي فرنساوي 2024 كتاب البوكلت. الإيميل والموضوع. الإيميل الأول بيقول لك الأسئلة المقالية يتم الإجابة عليها بورقة الإجابة المخصصة لذلك. كل سؤال عليه 3 درجات. ريبوندي أس إيميل بار دو فراز كومبليت، يعني أكمل جملتين كاملتين. سالو. جو سي جوي دو لا ميوزيك، طبعا هو بيدي جملة مقدمة وبعدين يجيب السؤالين. كل انسترومون، أي أداة دي ميوزيك موسيقية تيجو تعزف. Est-ce que tu sais faire ماذا تعرف كوم سبور تمارس كرياضة. أوروفوار. سالو. جو جو دي بيانو، أعزف على البيانو. أسهل كلمة جي جو دو بيانو. بيانو. جو براتيك لو فوتبول. جو براتيك لو فوتبول أ بلس. جو جو دو بيانو جو براتيك لو فوتبول. أسهل جمل. الموضوع écrivez de 25 à 30 mots من 25 30 كلمة dans ces sujets. Utilisez les éléments suivants. Calme, se déplacer. Vous écrivez un email à votre ami français pour lui parler des avantages عن الأفونتاج المميزات et des avantages العيوب de la vie en ville، السكن في المدينة أو العيش في المدينة. et à la campagne في الريف. et où vous aimez vivre وأين تحب تعيش. طبعا مش هعمل شكل ايميل. دو رامي ا بيير اوبجي لا في à la campagne et en ville. سالو. j'aime vivre à la campagne، بحب أعيش في الريف. Il y a l'air pur، الهواء النقي. Il n'y a pas de bruit، ما فيش ضوضاء. La campagne est calme، الريف هادئ. Il y a des animaux، ويوجد حيوانات. mais il n'y a pas de cinéma، ما فيش سينما. La ville est animée، المدينة مزدحمة. Il y a de bruit، يوجد ضوضاء. mais il y a des cinémas، يوجد سينما. des restaurants، des clubs. et on peut se déplacer facilement en ville، ويمكن أن ننتقل بسهولة في المدينة. ثاني درامي à Pierre objet la vie à la campagne et en ville. Salut, j'aime vivre à la campagne et il y a l'air pur, il n'y a pas de bruit, la campagne est calme et il y a des animaux mais il n'y a pas de cinéma. La ville est animée, il y a de bruit mais il y a des cinémas, des restaurants, des clubs et on peut se déplacer facilement en ville. من فضلك فعل الجرس ليأتيك كل جديد.